سرخط خبرهای مهم. منصبدار اتحادیه اروپا به تاجیکستان میآید. هشدار به مهاجران بار شخصانی ناشناس را نبرید. و طرح آتش بس 3 روزه اوکراین پذیرفت، روسیه چی خواهد گفت؟ سلام بیننده های عزیز، امیدوارم خوبید. دوام چند دقیقه بعدی شما رو با آخرین خبرهای تاجیکستان و جهان آشنا می‌سازیم. امروز چهارشنبه 12 مارس. برنامه را از یک خبر مهم جهانی آغاز میکنیم. هیئت اوکراین در پایان گفتگوشنید با نمایندگان آمریکا در عربستان سعودی روز 11 مارس پیشنهاد ایالات متحده را درباره آتش بس 3 روزه در نبرد با روسیه پذیرفته است. کیف با این کارش واشنگتن را راضی کرد تا هرچه زودتر قرار قطعی یاری‌های نظامی را به اوکراین بکار کند. نتیجه 9 ساعت مذاکره در شهر جیده بعد کمتر از 2 هفته جنگ لفظی ولادیمیر زلنسکی رئیس جمهوری اوکراین و دونالد ترامپ پرزیدنت آمریکا چرخش شگفت‌انگیز ارزیابی می شود. دیدار پرتنش دو راهبر روز 28 فوریه در کاخ سفید سبب قطعی یاری‌های نظامی آمریکا به کیف گشت. واشنگتن همچنین تبادل معلومات اکتشافی را به اوکراین محدود کرد. در بیانیه مشترک هیئت‌های اوکراین و آمریکا گفته شده است که کیف آمادگی خود را به قبول آتش بس فوری 3 روزه اعلام داشت و این سازش میتواند تمدید شود. در ادامه آمده است آمریکا به روسیه پیام خواهد فرستاد چون پذیرفتن پیشنهاد آتش بس از سوی کرمل کلید رسیدن به صلح است. مقامات روسیه بارها گفتند که خواهان سازش همه جانبه صلح هستند ولی نه آتش بس یا سازش دیگری موقتی. نماینده وزارت کارهای خارجه روسیه روز 11 مارس گفت تماس با مقامات آمریکا را در چند روز آینده رد نمی کند اما شرحی بیشتر نداد. یک منصبدار بلندپایه اتحادیه اروپا در دایره سفرش به آسیای مرکزی به تاجیکستان میآید. یوزف سیکلا کمیسر اتحادیه اروپا در امور همکاری‌های بین‌المللی روزهای 14 و 15 مارس در دوشنبه خواهد شد. دفتر نمایندگی اتحادیه اروپا در تاجیکستان میگوید امضای چند سازشنامه در نظر است. حمایت از تاجیکستان برای گذشتن به انرژی سبز یکی از آنهاست. پول عمومی سازشنامه ها تقریبا 40 میلیون یورو گرانت را تشکیل می‌دهد. نمایندگی وزارت مهنت، مهاجرت و شغل اهالی تاجیکستان در روسیه از شهروندان کشور خواسته است که از انتقال بار شخصانی ناشناس هنگام سفر به روسیه یا بازگشت به وطن خودداری کنند. با تاکید نمایندگی از جمله مهاجران از دست شخصانی ناشناس باغاج حجت‌ها و دیگر اشیا را که ترکیبشان معین نیست برای انتقال دادن به کشور دیگر قبول نکنند. دفتر مطبوعات نمایندگی با نشر این آگاهی در سامانه‌اش همچنین از مهاجران مهنتی خواسته است که هنگام سفر در داخل روسیه از یک ولایت به ولایت دیگر از انتقال باغاج‌های شخصانی ناشناس خودداری نمایند. به غیر از این تاکید شده است که مهاجران مهنتی که به فعالیت تاکسیرانی یا خدمت رسانی انتقال فرمایش یا باررسانی مشغولند وقتی قبول فرمایش از پروازگر حتما اشیا یا ترکیب باغاج انتقال شونده را پرسند تا اینکه درباره باری میبردهشان معلومات داشته باشند. در آستانه عید و جشن‌ها بالاروی قیمت محصولات در بازارهای کشور به نظر می‌رسد، از جمله در بازارهای ولایت تاجیکستان. رادیو آزادی در شهر بختر مرکز ولایت ختلان از ساکنان درباره سفره رمضانی پرسیدند که چی دارد و چی می‌خورند. همزمان پرسیده شد که در روزهای رمضان نرخ و نوا چگونه است. پاسخ را یک جا می‌بینیم. چیزی خدمات رزق عطا کرده، مثلا چای، نان، اوقات‌های خوب برای روزشکویی نه خورما. خیلی چی داره؟ اولش نان، خیلی آزقچه میپزیم، اینمی اوقات‌های بهاری، آتلا، بعد خیلی سمنک، خیلی چی بکن با نیشالا داریم. نرخ نو، قیمت هموشه چیکار کنیم؟ خریدن در کره، خوردن در کره، نسامم دل قیمته. بسیار چیزا من پریوازم حسابی همون قیمته کرد. ای خارجی هم میارن وقتی که درو ورده هم قیمت میشه. دسترخوان افطاری ما چیزی که خدا جو روی کنم را خداش کرد استعمال نکنیم. مثلا دین شام شوربا کردیم، خداش کرد. با یک جدا کار کردیم، یک خداوند رزق داد. بخاطر ما آش فوریز آش کردم دادم. خاک خدا انصاف شد دیگه. همین
این دنده با جای اردم کردن جوش میاد قیمتش میکنن. یکی خشنا مسلمان میگه وای مسلمان ده توری نمیگیره خاک خودش میدن اونجا نسودی بودش میگه. دیگه هم خیلی کدر قیمته. خیلی گوش بیریار نیو سمبوسای علافی میکنیم. مانتوی علافی میکنیم. آخه گوشتی شرایط ما نمیرسه. حالی آیلیکام ما نگرفته. خیلی میخوایم کی نمیخواه؟ کودکمون میگیرن میخوام بچه‌ام دخترکم میخوام خیلی شرایط خیلی 900 سوم میگیرم. یا دخترچم استودنت های بچه‌م نام ایراسیا دیپارتاسیا شده اومدگی نمیرسه. خدا شکر اما خود چابیش نیست. چابیش نگوشتا 90 سوم شده در بازار میگیریم همین مرغ میخریم. من نرخ نوای بازار اینا گوشت بگین 1 کیلو چی میشه 90 سوم. شرایط ما نمیرسه. گوشتم گرفته نمیتونه. سویتای آوای گازای اینا همش تا سویت قیمت. های با سوداگران چی میگم تا همین روزا کم ترک نرخ پایان کنن. اولش همین گوشت ارزان تر کنن. خیلی هیچ نباشه همین در تاوی میکنی. چی در وقتی خیلی مهمانی کس میویه میخوایم ما یک اوقات گوشتی پیشش دمانیم کمتر انصاف کنن. همه چی قیمته قریبی میوه رفته نمیشه و خیلی همین دیگه چی بود؟ نخونه و 90 سوم دیگه گوشته میوه و سبزاوت هم نرمال بیم میوه و سبزاوت گوشت قیمته یعنی ما شاید رمضان شد خیلی میشه همین ما خورما خیلی چیزی که هست چیزی گروهی همین با سیگاب نمیدونم هم هر روزه که ما عشر میخوریم خیلی بعضیش با اکنی هر روز ایشون خیلی میشه کمی بود هفتهش یک بار دو بار گوشت بیاره یا ایسی میشه یک 10 گرم است. سوداگرام هم مثال آیا جای دیگه میخرن اما با فکر ما روی سوداگرا حال نمیشه برادر. این مقصد این کار شوخی هم نیست. ایرا ممکن ای بولو نظر کنم. این پروست سوداگر ای پیش خودش خیلی میشه و بسیارش ای پیش خودش سه نمیمونه. نه اینکه همه چیز رو کرد. بسیار چیزاش انا طلبات چیزی خریدنش حسابی همون درس خونمون چیزی نوش نعمتی باشه همون نوش نعمتی ولی درس خون خیلی میشه و اون امکان نخونه و سوزه. шахсони мусаллаҳ дар Квета маркази вилояти Балуҷистони Покистон ба як қатор ё поезд ҳамла карда зиёда аз 450 мусофирро гаравгон гирифтанд. ҳодиса рӯзи 11 март иттифоқ афтод. қатор аз шаҳри Квета ба пешовар маркази вилояти Хайбар Пахтунхоҳ мерафт. муҳаммад Кошиф як мақомдори идораи роҳи оҳан дар Квета ба хабаргузории Франс Пресс гуфтааст дар миёни мусофирон занон ва кӯдакон низ ҳастанд. масъулияти ҳамларо гурӯҳи ҷудоихоҳи артиши озодибахши Балуҷистон ба ӯҳда гирифтааст. ин гурӯҳ дар баёние иддао кард ки бо ин кораш монеи ҳамлаи заминии артиши Покистон шуд, вале зарбаҳои ҳавоӣ идома дорад. иёлоти муттаҳидаи амрико гурӯҳи артиши озодибахши Балуҷистонро дар феҳрасти созмонҳои террористӣ ҷой додааст. ва бахши якрӯзи таърихро ҳамроҳ мебинем то аз муҳимтарин таҳаввулоти таърихӣ барои имрӯз бехабар намонем. 12 марти соли 1884 академик Евгений Павловский таваллуд шудааст ки ӯро ҳамчун бунёдгузори мактаби паразитологияи шӯравӣ ва аз ҷумла мактаби зоологияи Тоҷикистон мешиносанд. олими машҳур аксари рисолаҳои илмияшро ба омӯхтани бемориҳое бахшидааст ки сирояти инсон аз ҷонварони заҳролудро ошкор мекунад. Павловский 81 сол умр дид. то соли 2015 осорхонаи зоологии Институти зоология ва паразитология Академияи илмҳои Тоҷикистон ба номи ӯ буд.
бо ташаббуси созмони гузоришгарони бидуни марз аз соли 2008 ба ин су ҳар 12 март чун рӯзи ҷаҳонии зидди сензураи интернетӣ таҷлил мешавад. маҳдуд кардани дастрасӣ ба сомонаҳои хабарию мунаққиди ҳукумат як навъи сензураи матбуот ба шумор меравад ки ҳукумати тоҷикистон ҳам аз он фаровон истифода мекунад. дар солҳои истиқлолият даҳҳо журналист ва блогер барои пӯшиши озоди матолибе ки мавриди нороҳатии мақомдорон мешаванд ҷазо дида дасти кам 4 журналист барои пахши матолиби бепардаи интиқодӣ дар шабакаҳои интернет пушти панҷара рафтанд. ин дар ҳолест ки қонуни асосии тоҷикистон сензураро манъ кардааст. 12 марти соли 1959 нависанда, тарҷумон ва филмсоз Гулбаҳор Мирзоева таваллуд шудааст. баъди пошхӯрии шӯравӣ дар Фаронса муқимӣ шуд ва аз он ҷо кори филмсозию омӯзгориашро давом дод. яке аз муаррифгарони фарҳангу сунъатҳои тоҷикӣ дар Аврупо буда, аз мустанадҳои ахираш ба таҳқиқи заминаҳои ифротгароии динӣ дар Тоҷикистон дар мисоли пайравони Доиш бахшида шудааст. бонки миллии субҳи имрӯз қурби асъори хориҷиро чунин таъин кардааст. 1000 рубли русӣ баробар аст ба 127 сомонӣ, 100 евро ба 1192 сомонӣ ва 100 доллар 1093 сомонӣ муқаррар шудааст. бинандагони азиз, сипос ки моро то ин лаҳза ҳамроҳӣ кардед. бо шумо то фарда худоҳофизӣ мекунем. хайр.